بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزاں، کدی آخر چکرا تو صدقہ داتا؟ کدی آخر چکرا غریبیا تو مستحقی یک چیزے داتا؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، افضل الصدقة صدقة في رمضان۔ شتریں صدقہ ہمشی کہ رمضان بہ بی۔ و ابن عباس رسول صلی اللہ علیہ وسلم حال مارا سر کتا کہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان ہر شپ، رمضان ہر رمضان شپا جبریل علیہ السلام اتکا رسول صلی اللہ علیہ وسلم گوما قرآن مراجعت کتگے۔ و رسول صلی اللہ علیہ وسلم تیزیں گواتا چی ہم تیزتر بیتا صدقہ دیگا۔ اللہ رب العزت فرمائتا، وان تصدقوا خیر لکم، کہ شما صدقہ بدیے شما واسطہ شتریں۔ دگہ آیت توکا اتکا عزیزاں، یمحق اللہ الربا ویربی الصدقات۔ سودا اللہ رب العزت گار کنتیں و صدقتا رودینی۔ صدقہ اللہ رب العزت رودینیتیں۔ و صدقہ لازم نہیں عزیزاں کہ ما برویں انچو زر یا انچو چیز ما اللہ رایا بدییں۔ ہمینچو کمتر بی اللہ رب العزت کرا بازیں عزیزاں۔ و ہمینچو تو تئی طاقتاں، تئی گنجائشاں اللہ رایا تو بدے۔ و بعض صحابہ بیتگاں وتی دیم ورگ چست کتگنت، غریباں داتگنت، اے ہم یک صدقہ اے۔ گڑا اللہ رب العزت کرا ما دعا لوٹاں عزیزاں، مارا نیکیں اعمالانی و اقوالانی توفیق بداں۔